وأمر به وحث عليه. وفي الحديث عنه صلى الله عليه وسلم أنه قال: لا تمنعوا إماء الله مساجد الله. المرأة أو الفتاة إذا أرادت أن تذهب إلى المسجد للتعلم فلا يمنعها أبوها أو أخوها أو زوجها أو ولي أمرها، هي تذهب لتتفقه في دينها. وأكثر من هذا أن سيدنا النبي صلى الله عليه وسلم كان يعقد مجلسا للنساء في كل أسبوع، يعقد مجلسا للنساء في كل أسبوع لا يحضر فيه الرجال، فقط لكي يعلمهن أمور دينهن. وهناك أحكام خاصة بالمرأة قد تستحي أن تسأل عنها أمام الرجال، صح ولا لا؟ صح. ففي مجلس النساء هي لا تجد حرجا ولا تجد غضاضة أن تسأل عما يخصها، وخاصة أن العلم يضيع بين الحياء والكبر. العلم يضيع بين الحياء والكبر، وهو متكبر أن يسأل. أنا أسأل الشيخ، أنا أعلم من الشيخ، أو هذا الشيخ من سن أولادي، فهو لا يسأل، فيضيع العلم ويعبد الله على جهل. والحياء أنا مستحي أن أسأل. عندنا في مصر يقول مكسوف، الحياء مستحي أن أسأل. لا حياء في طلب العلم، ومن الخطأ أن نقول لا حياء في الدين. من الخطأ أن نقول لا حياء في الدين، الدين كله حياء. تكتبي ورائي، الله يفتح عليك. من الخطأ أن نقول هناك من يقول لا حياء في الدين، هذا خطأ. أما الصواب لا حياء في فهم الدين، الدين كله حياء، الدين كله حياء. فالمرأة تسأل عما ينزل بها، عما يعن لها من أمور خاصة بها لا يشترك فيها الرجال، من ذلك أمور الحيض، ومن ذلك أمور النفاس، ومن ذلك أمور الولادة. الرجل لا يحيض، في رجل يحيض وليس عنده نفاس وليس عنده ولادة، هذه أمور يختص الله بها النساء، وهذا تكريم للمرأة في الحقيقة. الله عز وجل كرم المرأة وشرفها وعظمها بذلك، لأنها جعل منها تخرج الحياة. المرأة يخرج منها الحياة. كيف ذلك؟ هي تلد ولدا، تلد بنتا، فهذا يؤدي إلى استمرار الحياة وإلى دوامها وعدم انقطاعها. فالمرأة يخرج منها الحياة، هذا
يفتقده الرجل، هذا ليس عند الرجل. الرجل لا يخرج منه الحياة، فالمرأة تحمل وتلد فيخرج منها الحياة، يخرج منها الولد، يخرج منها الابن، يخرج منها الأجيال المعمرة، الأجيال الصالحة. ولذلك كان سيدنا النبي صلى الله عليه وسلم حريصا جدا على تعليم النساء، ولذلك كان كما ذكرت لحضراتكم يعقد مجلسا، كما ذكرت لحضراتكن يعقد مجلسا في الأسبوع لتعليم النساء، وكان لا يفوت صلى الله عليه وسلم مناسبة من المناسبات إلا ويهتم ويولي المرأة اهتماما عظيما. من ذلك أنه كان عليه الصلاة والسلام في العيد له فرحة، له بهجة، صح ولا لا؟ العيد له فرحة، له بهجة. والإمام إذا خطب أمام مين؟ أمام الرجال. الإمام في صلاة العيد إذا خطب أمام الرجال ولا أمام النساء؟ والنساء يكون فين؟ في الخلف، خلف الرجال. ولكن النبي عليه الصلاة والسلام كما أعطى الرجال حقهم ونصيبهم بأن يتشرفوا وأن تمتلئ أعينهم بالنظر إليه والأخذ منه، أيضا شرف النساء بأنه كان إذا صلى العيد ذهب إليهن. شوف، صلى العيد فانتهت خطبة العيد، ذهب إلى النساء فوعظهن صلى الله عليه وسلم، وعظهن صلى الله عليه وسلم. وكان عليه الصلاة والسلام رحيما جدا بالمرأة، عظمها وكرمها ورفع شأنها ورفع مكانتها، فأوصى بها أما. فلما جاءه الرجل قال: يا رسول الله، من أحق الناس بحسن صحابتي؟ من الذي يستحق أن أصاحبه إذا لم يكن عندي إلا ساعة واحدة؟ أنا مشغول طوال اليوم. تفهم؟ واضح الكلام ولا صعب؟ طيب، أنا مشغول طوال اليوم وعندي ساعة، هذه الساعة أعطيها لمين؟ إلى أمك. قال الرجل: ثم من يا رسول الله؟ قال: أمك. وصية ثانية. قال: ثم من يا رسول الله؟ قال: أمك. قال: ثم من؟ قال: أبوك. ثم أدناك فأدناك، الأولى الأقرب فالأقرب، ثم أدناك فأدناك. أوصى النبي صلى الله عليه وسلم بالمرأة وصية عظيمة. ورد أن عمر بن الخطاب كان يناقش زوجته، يتكلم معها، فردت عليه، يعني كأنها قالت له: ما تقول هذا غير صواب. تفهمنا؟ كأنها تقول له: ما تقول هذا غير صواب، الصواب كذا وكذا. فقال لها عمر، معروف بشدته وبقوته وببأسه وبقوة شكيمته، قال: لها أنت تردين علي؟ كأنه يريد منها أن تسمع فقط. أنت تردين علي؟ وقام وجاء بحديدة ليضربها. قالت: تريد أن تضربني؟ فابنتك تجيب رسول الله صلى الله عليه وسلم، تناقش رسول الله. ابنته من؟
زوجتي هي فقط التي قالت. حفصة، السيدة حفصة. السيدة حفصة زوجة النبي عليه الصلاة والسلام. فذهب عمر بن الخطاب، سيدنا عمر، إلى حفصة: يا حفصة، أنت تردين على رسول الله، أنت تجيبين تناقشين رسول الله؟ قالت: نعم. هل تفعل هذا من تلقاء نفسها أم أن رسول الله صلى الله عليه وسلم موافق على هذا؟ قال لها: رسول الله يوافق على هذا؟ قالت: نعم، هو يوافق أن أناقشه، أن أتكلم معه، أن أشاركه في الرأي. فقال لها: إذني لي على رسول الله، أنا أريد أن أدخل على رسول الله صلى الله عليه وسلم. فأذنت له، فقال له النبي صلى الله عليه وسلم: يا عمر، ما المرأة إلا أمك يا عمر، ما المرأة إلا أختك يا عمر، ما المرأة إلا ابنتك يا عمر، ما المرأة إلا زوجتك يا عمر. فتغير سيدنا عمر كما نقول 180 درجة، إلى أن وقفت امرأة وقالت له: اتق الله يا عمر ولا تظلم من رعية. فقال له أصحابه فقال لها أصحابه: تقولين لأمير المؤمنين اتق الله؟ قال: دعوها، لماذا لا أسمع قولها وقد سمع الله قولها من فوق 7 سماوات؟ قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير، سورة المجادلة، إنها خولة بنت ثعلبة. ولذلك رأينا أن نعقد هذه الدورة المباركة وأن نعلمكن أمور دينكن، وخاصة هذه الأشياء التي خاصة بالمرأة. واخترنا لكم كتابا ماتعا في فقه الشافعية، وأنتم في أندونيسيا شوافع، صح كده؟ إن شاء الله أنا سأعيش في أندونيسيا بإذن الله. أنا سأسكن في أندونيسيا وسأتعلم الأندونيسية ولا أحتاج إلى هذه المترجمة، أنا أتكلم. أنا أتعلم الأندونيسية كلمة كلمة إن شاء الله. فاخترنا لكم كتاب الإبانة والإفاضة في أحكام الحيض والنفاس والاستحاضة على مذهب الإمام الشافعي للشيخ السقاف من علماء اليمن. وهذا الكتاب تناول 8 دروس. تناول كم درس؟ 8. وعدد المحاضرات التي معنا كم محاضرة؟ 4. يبقى إذا قسمنا 8 على 4 يبقى فيها كم؟ 2. كل مرة نأخذ درسين إن شاء الله. وفي نهاية الدرس وفي نهاية هذه الدورة المباركة، جزاكم الله خيرا وشكر الله للقائمين عليها، في نهاية هذه الدورة المباركة سنعطيكم سندا في مذهب الإمام الشافعي رضي الله عنه وأرضاه. Masjid untuk mengambil sebuah ilmu atau untuk mencari ilmu, baik itu ayahnya, kakaknya, ataupun suaminya, itu dilarang untuk melarang kita untuk mencari ilmu di majelis ilmu. Dan begitu juga Rasulullah SAW telah mengadakan majelis ilmu khusus untuk perempuan yang itu tidak ada laki-laki sama sekali di situ, setiap minggunya 1 kali. Nah, dengan itu bisa kita jadikan dalil bahwasanya bagi seorang wanita pun belajar adalah sesuatu hal yang wajib. Dan juga ilmu itu hilang dengan sebuah malu dan kesombongan. Jadi kenapa Syekh tadi mengatakan mungkin perihalnya malu, karena wanita ini
cenderung lebih ke sifat malu, terutama mempelajari hal-hal yang mengenai tentang kewanitaan, yang itu dimana tidak dimiliki oleh seorang laki-laki seperti haid, nifas, dan istihadah. Maka kita sebagai seorang perempuan dalam belajar tidak ada kata malu ataupun sombong. Sombong merasa lebih pandai dari syekh, atau mungkin melihat syekhnya lebih muda, kita lebih tua, dan lain sebagainya. Contohnya malu bertanya dalam sebuah masalah dan lain sebagainya, itu tidak diperbolehkan. Sementara kata-kata la haya'a fiddin itu adalah kata-kata yang salah, karena sesungguhnya semua di dalam agama itu adalah sebuah hal malu. Kita tuh harus al haya'u minal iman. Nah, tetapi yang benar adalah al haya la haya'a fi talabil ilmi fiddin. Jadi tidak ada fi fahmi. La haya'a fi fahmiddin. Jadi tidak ada haya'u minal iman. Hada lama aqulu ana. Jadi tidak ada rasa malu dalam mencari ilmu atau dalam mempelajari memahami agama. Dan juga Islam itu sangat memuliakan wanita. Karena apa? Karena dari wanita itu berlangsunglah kehidupan, di mana seorang wanita itu hamil lalu melahirkan, sehingga Rasulullah sendiri juga sangat menspesialkan wanita. Dalam sebuah khutbah Id, beliau yang biasanya khutbah di depan laki-laki, kan jamaah laki-laki di depan, terus jamaah perempuan di belakang. Tetapi beliau menyempatkan diri ketika selesai sholat Id, maka beliau memberi waktu khusus untuk para wanita dan memberi nasihat kepada kaum Hawa. Ada juga hadis yang mengatakan bahwasanya ada seorang laki-laki yang menanyakan kepada Rasulullah, jika saya punya waktu, sedikit waktu, maka siapa yang lebih berhak untuk waktu tersebut? Maka Rasulullah menjawab, ibu, lalu ibu, lalu ibu, lalu bapak, lalu orang-orang terdekat setelah itu. Sayyidina Umar juga ada kisah Sayyidina Umar yang tidak menerima diskusi atau saran dari istrinya. Bahkan hingga beliau, karena memang beliau itu terkenal dengan kerasnya, beliau hingga ingin memukul istrinya dengan besi. Namun Sayyidah Hafsah, istri Rasulullah dan juga anak Sayyidina Umar ini mengajak diskusi Rasulullah mungkin perihal ini. Lalu Sayyidina Umar menanyakan kepada Sayyidah Hafsah, bagaimana Rasulullah, apakah mengizinkan Sayyidah Hafsah ini berdiskusi dengan Rasulullah? Lalu Sayyidah Hafsah menjawab, iya, saya diizinkan untuk memberi saran, berdiskusi dengan Rasulullah. Maka setelah itu Sayyidina Umar berubah 180 derajat, sangat menghargai wanita. Maka dari itu dengan berbagai kemuliaan dan banyaknya perintah untuk kita belajar, Syekh mengadakan majelis khusus untuk perempuan dan memilih kitab Ibanah wal Ifadah ini yang akan diselenggarakan dalam 4 pertemuan, yang dimana setiap pertemuan akan ada 2 daras, karena di dalam buku ini ada 8 daras, ada 8 bab yang akan dibagi menjadi 4, jadi setiap pertemuan ada 2. Dan di akhir pertemuan insya Allah akan diberi sanad, dan dimana teman-teman harus tepat waktu dan selalu datang di 4 pertemuan ini. Bagi yang terlambat apalagi tidak hadir, maka sanad tidak akan diberikan kepada ghaibah. رحم المرأة على سبيل الصحة من غير سبب في أوقات معلومة. دم جبلة دم طبيعة. السيدة عائشة رضي الله عنها قال لها النبي صلى الله عليه وسلم أعطيني الخمرة. أعطيني ليه؟ الخمرة سجادة الصلاة، تعرفنا؟ سجادة الصلاة التي نصلي عليها اسمها ايه بالاندونيسية؟ سجادة. سجادة برضو؟ سبحان الله. طيب فقال أعطينا خمرة، قالت إني حائض، فقال لها حيضتك ليست بيدك، إنه أمر كتبه الله على بنات آدم. هذا أمر كتبه الله على بنات آدم. هذه طبيعة،
دم جبلة يعني ليس مرضا، وهذا هو الفارق بين دم الحيض ودم الايه؟ دم الاستحاضة. دم الاستحاضة يخرج لوجود مرض، إنما هذا الدم هو طبيعي أن يخرج من المرأة في أوقات معلومة، أوقات معروفة عند المرأة، أقله يوم وأكثره 6 أيام أو 7 أيام وأغلبه 15 يوما. أنتن صائمات؟ صائمات عن الكلام ولا صائمات عن الطعام والشراب؟ طيب عندنا يعني ايه؟ برضو نائمات. عندنا يعني ايه؟ الحمد لله استيقظنا الحمد لله. طيب عندنا عند الشافعية يبقى قد تحيض المرأة يوما واحدا، والأغلب 6 أيام أو 7 أيام، والأكثر كم؟ 15 يوم. طيب الأصل في الحيض قول الله تعالى: ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين. فأخبر الله سبحانه وتعالى في هذه الآية بنجاسة دم الحيض. قال: ويسألونك عن المحيض قل هو إيه؟ هذا نجس، دم الحيض نجس. وأمر الأزواج أن يبتعد عن امرأته في العلاقة الزوجية في هذه الفترة، إلا أن يهود كانوا لا يؤكلون ولا يشاربون المرأة الحائض. إذا حاضت المرأة سكنت في مكان آخر، سكنت في المقطم، خلاص اشترى لها بيت في المقطم، سكنت في المقطم. هل هذا موجود في الإسلام؟ ليس موجودا في الإسلام. هو الرجل يؤكلها يشاربها. والسيدة عائشة قالت: كنت أشرب وأنا حائض ثم أناول النبي صلى الله عليه وسلم فيضع فاه على موضع فيه، يعني يشرب من المكان الذي شربت منه، وأتعرق العرق. تعرفون العرق يعني ايه؟ اللهم ارزقنا يا رب. صحيح، اللحم العظمة، عظمة الخروف مثلا موجود فيها اللحم. عظمة الخروف، تعرفون عظمة الخروف؟ طب ترجمي عظمة الخروف دي يعني ايه؟ العظمة تعرفين العظم؟ العظم موجود فيه اللحم. طب ترجمي بلغتكم. ارفع صوتك. Tulang yang masih ada daging-dagingnya gitu kan. Biasanya kan kalau kita kerokotin gitu kan. Iga. اللهم ارزقنا يا رب. طيب فهي تأكل اللحم من هذا العظم الذي موجود عليه اللحم، تأكل منه وتناول سيدنا النبي صلى الله عليه وسلم فيأكل من مكان أكلها. وهذا من باب تكريم النبي عليه الصلاة والسلام للمرأة. وكان صلى الله عليه وسلم يتكئ في حجر السيدة عائشة وهي حائض، بل ويذكر الله تبارك وتعالى. اللهم صل على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه.
والأصل في الحيض من السنة النبوية قول النبي صلى الله عليه وسلم لفاطمة بنت حبيش. فاطمة بنت حبيش دي هذه كانت مستحاضة بصفة دائمة. قال لها: فإذا أقبلت الحيض فاتركي الصلاة، فإذا ذهب قدرها فاغسلي عنك الدم وصلي. يا ست سلمى ركزي معي في هذه النقطة. السيدة فاطمة بنت حبيش هذه كانت مستحاضة بصفة دائمة، ينزل عليها دم الاستحاضة بصفة ايه؟ تفهمنا؟ طيب، في أيام حيضها وفي غير أيام ايه؟ حيضها، فهي لا تميز دم الحيض من دم الاستحاضة. النبي صلى الله عليه وسلم نصحها: انتبهنا لكي تعلمنا النساء وتعلمنا البنات إذا رجعتم إلى أندونيسيا إن شاء الله. قال لها: إذا أقبلت الحيض فاتركي الصلاة، لأن الحائض لا تصلي ولا إيه؟ ولا تصوم. السيدة عائشة رضي الله عنها قالت: كنا نحيض على عهد رسول الله صلى الله عليه وسلم فأمرنا بقضاء الصوم ولم نؤمر بقضاء الايه؟ الصلاة. لماذا؟ لأن الصوم لأن الصوم لا يتكرر. الصوم يأتي مرة واحدة في السنة، صح ولا لا؟ الصوم يأتي مرة ايه؟ مرة واحدة في السنة. طب والصلاة تتكرر. الصلاة ايه؟ طيب، إذا قضت المرأة الصوم هناك مشقة؟ أجبنا. إذا قضت المرأة الصوم 5 أيام أو 6 أيام أيام حيضها، في هذه مشقة؟ لا، ليس هناك مشقة. هي تقضي بعد رمضان، تقضي يوم الاثنين يوم الخميس في أيام الشتاء. إنما إذا قضت الصلاة في أيام حيضها، الأيام التي حاضت فيها وتركت الصلاة، إذا قضت الصلاة هناك مشقة ولا ليس هناك مشقة؟ مشقة. يعني تقضي 30 صلاة ولا 40 صلاة ولا 50 صلاة، مشقة شديدة. فالمرأة في أيام حيضها لا تصوم ولا إيه؟ ولا تصلي، ولكن إذا انتهى الحيض قضت الإيش؟ الصوم ولا تقضي الصلاة. طيب، متى تقضي الصوم؟ في أي وقت؟ السيدة عائشة رضي الله عنها قالت: كنا نقضي ما علينا من رمضان. رمضان ليه؟ الماضي. رمضان ايش؟ الماضي. كنا نقضيه في شعبان الحالي. يبقى مرة كم شهر؟ أيوة ممتازة. اسمك ايه؟ طيب، جزاكم الله خير. مرة 11 شهر. يبقى متى تقضي؟ واجب موسع ولا واجب مضيق؟ موسع. ولكن عندنا يعني ايه؟ شافعين. دول فقط يعني، والباقي هنا. عندنا يعني ايه؟ شافعين. اللي ورا عندنا يعني ايه؟ شافعين. طيب، المرة القادمة تأتي بعصايا. تعرفين العصايا؟ أضرب أنا التي لا تقول أضربها. طيب، عندنا انتبهنا إلى هذا الفرع. المترجمة العظيمة الست سلمى: إذا لم تقض ما عليها، يعني هي أفطرت في رمضان هذا بسبب حيضها، لها أن تقضي
حتى في شهر إيه؟ شعبان اللي لا القادم بقى، القادم صح ولا لا؟ القادم خلاص. طب إذا مر شعبان جاء إيه؟ جاء إيه؟ ما تخافيش أنت، لا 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 ما فيش ضرب، ما فيش ضرب. إذا مر شعبان جاء إيه؟ جاء رمضان. طب إذا جاء رمضان ولم تقض ما عليها من رمضان الماضي، يعني كأن امرأة خلاص لم تقض ما عليها من رمضان الماضي وجاء رمضان الايه؟ الحالي. عندنا عند علماء الشافعية عليها القضاء والفدية. عليها القضاء والايه؟ والفدية. طيب جاء رمضان آخر ولم تقضي يبقى عليها كم فدية؟ 2. جاء 10 رمضانات ولم تقضي ما عليها من رمضان يبقى عليها كم فدية؟ 10. وهذا ومذهب ابن عباس ومذهب ابن عمر، وأخذ به الإمام الشافعي رضي الله عنه وأرضاه. النبي صلى الله عليه وسلم قال: فإذا أقبلت الحيض فاتركي الصلاة، فإذا ذهب قدرها فاغسلي عنك الدم وصلي. ذهب قدرها هي المرأة المستحاضة دائما وأبدا. قبل الاستحاضة كان يأتيها الحيض كم يوم؟ 6 أيام، من يوم 5 ليوم 11 في الشهر. يبقى هي من يوم 5 ليوم 11 في الشهر، هذه أيام إيه؟ أيام حيضها. ثم بعد ذلك الدم ينزل، تغتسل وتصلي، ولكن الدم الذي نزل عليها هو دم إيه؟ استحاضة، إلا أنها تتوضأ لكل صلاة وتصلي بهذا الوضوء ما شاءت من النوافل. وفكرين أجاوب على سؤالك، فكرين أجاوب على سؤالك في نهاية المحاضرة، ها؟ عشان سؤال مهم اللي هو صلاة الوتر. طيب، الحكمة من الحيض أن الحيض شيء كتبه الله الخالق على بنات آدم اختيارا واختبارا. قال صلى الله عليه وسلم: إن هذا أمر كتبه الله على بنات آدم. يعني هذا من الله سبحانه وتعالى خلق المرأة هكذا. عفريت من الجن. لا تتأخري مرة ثانية يا أستاذة، لا تتأخري، وأنت لا تتأخري. اكتبوا أسماءهن لكي لا يعطين السند. السند هذا لمن حضر معنا فقط. طيب، المرأة بعض النساء تقول: لماذا أنا يأتيني الحيض؟ هكذا، يعني أنا أريد أن أكون كالرجل. الرجل له طبيعته ووظيفته، والمرأة لها طبيعتها ولها إيه؟ وظيفتها. والله سبحانه وتعالى قال: الذي قدر فهدى والذي خلق فسوى. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى وقدر فهدى. الذي خلق فسوى، خلقك فسواك، في أي صورة ما شاء ركبك. الذي خلق أحسن كل شيء خلقه. أجمل خلقة هي الخلقة التي أنت فيها، هذه طبيعته. ويجب على الإنسان ألا يعاند الخلقة التي خلقه الله عز وجل عليها. بعض الناس قال: لماذا أنا لا يخرج لي لحية؟ أنا أريد أن أكون كالنساء، جميل من غير لحية. السيدة عائشة تقول: سبحان من زين الرجال باللحى. زينة الرجل في لحيته.
والنساء بالزوائد، المرأة شعرها طويل، المرأة لها طبيعة خاصة. فأخذ يأتي بكلمات، تعرفوا الكريم؟ كريم، يأتي بالكريم يخلط الكريم ويضع على لحيته عشان لكي لا يخرج الشعر، فخرج الشعر من داخل جوفه، من داخل فمه. لماذا أنت تعاند الطبيعة؟ هناك في بعض البلاد قضوا على الكلاب. تعرفون الكلب؟ هو طيب، قضوا على الكلاب، فخرج لهم حيوان اسمه السلعوة. السلعوة هذا مفترس مثل الكلب، أشد ضراوة، يعني يهجم على الإنسان ويقتل الإنسان. طب أنت الكلب يمنع إيه؟ السلعوة. الكلب يمنع ليه؟ السلعوة. اللحية بدلا الأفضل أن تخرج من الخارج ولا تخرج من الداخل؟ من الخارج. في بعض البلاد رأوا أن يقضوا على الذباب. تعرفون الذباب؟ عندنا في مصر يقولوا الدبان، اللي هو الذباب، يعني هذا الذباب، أهو هذا الذباب. قضوا على الذباب، قضوا على كل الذباب، فظهر فيهم مرض لم يجدوا له علاجا. من الذي كان يحمل هذا المرض في جسده؟ الذباب. فنجعل الأشياء بطبيعتها ونجعل الأشياء كما خلق الله تبارك وتعالى. نستمع إلى المترجمة العظيمة. Tabi'i atau darah yang normal, yang alami keluar dari seorang wanita secara sehat dan bukan sebuah penyakit seperti halnya istihadah. Dan juga haid ini adalah sesuatu yang memang ditakdirkan Allah untuk seorang wanita, maka jangan sampai kita mengeluhkan haid tersebut. Dan haid ini juga ada waktu tertentunya, jadi dia adalah dam tabi'i atau darah alami yang keluar pada waktu tertentu, yang dimana waktu paling singkat keluar darah haid adalah 1 hari, dan yang paling sering terjadi pada seorang wanita itu adalah 6-7 hari, dan waktu terbanyak haid adalah 15 hari. Dalil tentang haid itu ada di surat Al-Baqarah ayat 222, yang dimana dijelaskan di situ haid itu adalah al-adha. Jadi haid itu adalah sesuatu hal yang najis. Selain itu juga seorang yang haid dilarang berhubungan suami istri dengan suaminya. Lalu berbeda dengan orang Yahudi, jadi umat Muslim ini sangat memuliakan wanita. Berbeda dengan orang Yahudi yang mereka itu sangat menjauhi wanita yang haid. Jadi mereka tidak makan, tidak minum, tidak tinggal bersama wanita-wanita yang haid. Jadi jika istrinya itu haid ditinggalkan. Kalau kita masih tinggal bareng, masih dan lain sebagainya. Yang dilarang hanya berhubungan suami istri. Dan Rasulullah sendiri mencontohkan bahwasanya di dalam kondisi haid tetap berhubungan dengan istrinya, yaitu Sayyidah Aisyah, yang dimana ketika beliau haid, beliau masih minum di bekas bibir Sayyidah Aisyah. Ketika minum, ketika makan yang tadi dijelaskan arok tadi ya, laham makan daging, itu beliau juga makan di bekas Sayyidah Aisyah. Dan itu adalah dari wujud ikramnya Rasulullah kepada seorang wanita. Lalu untuk dalil dari hadis atau dari sunnahnya, yaitu datang dari Sayyidah Fatimah binti Abi Hubaysh, yang beliau itu adalah orang yang keluar darah terus-menerus, baik. Jadi istihadahnya terus-menerus, dimana itu akhirnya diberi fatwa oleh Rasulullah, atau Rasulullah memberitahu bahwasanya
dia harus tetap dia meninggalkan sholat ketika haid, lalu ketika haidnya selesai dia harus mandi lalu bersuci untuk sholat. Jadi walaupun darahnya keluar, itu adalah darah istihadah yang dimana dia tetap berkewajiban untuk mengerjakan sholat. Nah, di dalam haid itu sendiri kita tidak boleh mengerjakan puasa dan sholat, dimana puasa wajib dikodok dan sholat tidak perlu dikodok. Kenapa puasa wajib dikodok? Karena dia itu tidak diulang sepanjang tahun, dia hanya satu kali dalam setahun, maka tidak ada masyakoh di situ. Sementara sholat itu diulang bahkan sehari 5 kali, maka di dalamnya ada masyakoh. Kita nggak mungkin mengkodok sampai 40 kali dan lain sebagainya. Lalu selain itu juga kodok puasa ini bisa dikodok kapan saja sepanjang tahun. Puasa Ramadan ini maka kita bisa mengkodok Syawal sampai Sya'ban. Sya'ban itu adalah sebulan sebelum Ramadan yang akan datang. Jadi itu boleh. Maka disebut di situ waktu untuk mengkodok puasa itu luas, bukan mudoyak tadi ya. Lalu bagi orang yang punya utang puasa lalu dia tidak mengkodok atau belum mengkodok sampai datang Ramadan selanjutnya, maka dia wajib membayar fidyah, mengkodok dan juga membayar fidyah. Yang dimana kalau setiap melewati satu Ramadan fidyahnya tambah, satu Ramadan lagi tambah lagi. Kalau dia sampai melewati 10 Ramadan belum dikodok, maka dia wajib kodok dan fidyah 10 kali. Oke? Dan itu adalah madhab Ibnu Abbas dan Ibnu Umar yang akhirnya diambil dalam madhab Syafi'i. Nah, dalam penjelasan yang tadi istihadah yang berketerusan tadi, Sayyidah Fatimah tadi, seumpamanya waktu haidnya dia itu setiap tanggal 5 sampai 11 dia itu haid, maka setelah itu dia wajib bersuci lalu dia sholat untuk walaupun masih keluar darah, karena darah yang keluar adalah darah istihadah, yang dimana setiap wudhu yang dia gunakan itu boleh digunakan untuk banyak sholat sunnah. Nanti untuk sholat fardu mungkin ada penjelasannya lagi. Lalu hikmah adanya haid untuk seorang wanita itu apa? Jadi memang manusia itu diciptakan, wanita itu memang diciptakan seperti itu. Jadi tabiahnya kita itu mendapatkan haid setiap bulannya. Dan akan hal itu kita tidak boleh mengeluhkan, karena setiap manusia, cowok ataupun cewek, wanita ataupun laki-laki, semuanya memiliki tugas dan juga kelebihannya masing-masing. Beliau tadi memberi contoh, tadi ada seorang laki-laki yang tidak pengen punya jenggot, akhirnya dikasih krim. Dia emang nggak keluar di luar, tapi malah keluar di dalam gitu kumisnya. Itu kalau kita menyalahi aturan Allah gitu. Seperti halnya tadi juga ada anjing. Kalau kita kan nggak suka ya sama anjing, tetapi pada dasarnya anjing aja itu punya manfaat. Tadi ada hewan namanya silawa. Itu artinya, Anda juga kurang tahu ya artinya silawa itu apa, tapi dia binatang buas yang dia itu mengganggu manusia, bahkan binatang buas yang bahkan bisa membunuh manusia. Nah, di situ seekor anjing pun bisa menolong kita, walaupun kita benci sama anjing ini, tapi dia bisa menolong kita dari ancaman hewan buas ini tadi. Kayak gitu. الدم الذي يخرج من فرج المرأة أو من المرأة أول دم هو دم إيه؟ دم إيه؟ حيض. خلاص. والدم الثاني هو دم النفاس. وهو الدم الذي يخرج بعد فراغ الرحم من الحمل. وسمي دم النفاس لأنه يأتي بعد خروج نفس. خروج النفس خروج ايه؟ الجنين، الطفل الصغير. وإذا نزل دم النفاس
قبل 15 يوما فهو دم نفاس. يعني من الممكن ألا أن تلد المرأة ولا ينزل عليها دم. خلاص، اليوم الأول، اليوم الثاني، اليوم العاشر نزل عليها دم، يبقى دم إيه؟ نفاس. مرة 15 يوما ونزل عليها دم، هذا دم نفاس؟ ها؟ دم نفاس؟ لا. طيب، ما الحكم إذا سقط الطفل من المرأة؟ السقط، تعرفون السقط؟ لم يكتمل الجنين 9 أشهر، مات في بطن أمه، كان علقة ثم نزل. فهمتم؟ طيب، انتبهنا جيدا لهذا الفرع فإنه يشكل على كثيرين. الدم النازل بعد نزول هذا السقط، والسين مثلثة. السين ايش؟ سقط وسقط وسقط، كلها صحيحة في اللغة العربية. مفهوم؟ الدم النازل بعد السقط هذا دم نفاس، حتى لو كان علقة ثم نزل فهو دم نفاس. ودم النفاس أقله، اكتب يا أستاذ، دم النفاس أقله لحظة، قد ينزل نقطة دم وخلاص انتهى. ورد أن السيدة فاطمة بنت النبي صلى الله عليه وسلم ولدت سيدنا الحسين بعد صلاة المغرب، وقامت واغتسلت وصلت العشاء، يبقى أقل إيه؟ لحظة ثانية، خلاص. وأغلبه 40 يوما ينزل الدم ينزل إلى 40 يوما. هل من الممكن أن يزيد عن 40 يوما؟ ومن الممكن عندنا في مذهب الشافعية من الممكن إلى 60 يوما، يبقى أقله أغلبه 40 يوما، أكثره 60 يوما. خلاص، مفهوم ده؟ طيب، قال الشيخ: طيب، إذا نزل الدم بعد 15 يوما هل هذا هو دم نفاس؟ هذا دم حيض. دم ايه؟ حيض. الدليل على النفاس حديث أم سلمة زوجة النبي صلى الله عليه وسلم رضي الله عنها قالت: كانت النفساء على عهد رسول الله صلى الله عليه وسلم تقعد 40 يوما أو 40 ليلة. أربعون يوما أو 40 ليلة. ومن أين جاء؟ يبقى نحن نحتاج إلى دليل إلى 60 يوم. 40 يوم موجود الدليل معنا. طب 60 يوم من أين الدليل؟ الإمام الشافعي أخذه بالاستقراء. طبيعة المرأة أنها قد يستمر معها دم النفاس إلى إيه؟ 60 يوما. طيب. ثالثا الاستحاضة. يبقى الدم الخارج من المرأة هو دم ايه؟ حيض. دم ايه؟ استحاضة. دم الحيض ينزل من المرأة على سبيل الجبلة،
طبيعة المرأة ينزل على سبيل الصحة، عكسه دم الايه؟ يبقى ينزل على سبيل الايه؟ المرض. ايوه احسنتن، ينزل على سبيل المرض. فهمتن؟ طيب. ولذلك الشيخ قال دم يخرج من أدنى الرحم في غير أيام الحيض والنفاس. والدليل عليه أن فاطمة بنت حبيش صحابية جليلة. نعم. طيب، هي بتسأل دم النفاس نجس؟ نعم، كل الدماء التي تخرج من المرأة نجسة، إلا أن المرأة انتبهنا، المرأة تصلي في أيام الحيض؟ تصوم في أيام الحيض؟ تصلي في أيام النفاس؟ تصوم في أيام النفاس؟ ولكن تصلي في أيام الاستحاضة؟ تصوم في أيام الاستحاضة؟ طيب، إلا أنها تتوضأ لكل صلاة وتصلي بهذا الوضوء ما شاءت من النوافل. يعني صلت العشاء وأرادت أن تصلي التراويح، لا نقول لها اذهبي فتوضئي، لأنها تصلي بهذا الوضوء ما شاءت من السنن. فإذا جاء الفجر طلبنا منها أن تذهب وتتوضأ وتصلي مع الناس. هي تصلي بهذا الوضوء فرضا واحدا وتصلي من النوافل ما شاء. خلاص مفهوم؟ طيب. وفي دم الاستحاضة تتحفظ، تضع الحفاضة على الموضع. تعرفون الحفاضة؟ الفوط، الكيس، نعم، الفوطة. تضع الفوطة على مكان خروج الدم، مثل الفوط الصحية. فاهمين الفوط الصحية؟ طيب. يعني الأمر فيه حياء بالنسبة لي أن أتكلم بصراحة شوية، ولكن يعني نحن نوصل المعلومة بأسهل طريقة، ولكن الحياء مطلوب. الحياء من الإيمان، والدين كله حياء، هكذا علمنا سيدنا النبي صلى الله عليه وسلم. فالمرأة تضع الفوطة أو تضع الحفاضة أو الألغز كما نقول على مكان خروج الدم، إلا أنها تتوضأ لكل صلاة. طيب. فاطمة بنت حبيش كانت هي مستحاضة دائما وأبدا، ينزل عليها دم الحيض. دم الاستحاضة. نعم. النبي صلى الله عليه وسلم قال إنه إذا كان دم الحيض فإنه دم أسود يعرف، إن كان ذلك فأمسك عن الصلاة. دم الحيض أسود، وهو له ألوان كثيرة.
هي السواد والحمرة والشقرة والصفرة والكدرة. السواد والحمرة والشقرة والصفرة والإيه؟ والكدرة، هذا دم الحيض. المرأة تستطيع أن تميز دم الحيض، فإذا ميزت دم الحيض بأنه أسود اللون يبقى تمسك عن الصلاة، لا تصلي ولا تصم. فإذا ذهب هذا الدم بعد ذلك اغتسلت وصلت. وما يأتي من دم بعد هذه الفترة يبقى هذا دم إيه؟ استحاضة. لذلك النبي صلى الله عليه وسلم قال فإذا كان الآخر الدم الآخر فتوضئي وصلي فإنما هو عرق. هذا عند تمييز المرأة. طيب، وأراد الشيخ أن يتكلم في حكم ما يخرج من المرأة من رطوبة المكان. المرأة إذا وجدت رطوبة في الموضع، يعني هناك دم حيض ودم نفاس ودم ايه؟ استحاضة. هي لم تجد هذا ولكن وجدت رطوبة في المكان. هذه الرطوبة ما حكمها؟ هل تتوضأ؟ هل تغتسل؟ هل كذا؟ هل كذا؟ الصحيح أنه طاهر. الصحيح أن هذه الرطوبة طاهرة. الصحيح أن هذه الرطوبة طاهرة. وكذلك الهواء الذي يخرج من فرج المرأة هو طاهر. الهواء الذي يخرج من فرج المرأة هو طاهر. هناك خلاص المحاضرة انتهت. خش ميعادنا الساعة 10. انت جاية وكذلك هناك أشياء تخرج من فرج المرأة. البول نجس، يجب عليها أن تتطهر منه، وإذا خرج فقد حدثت، فهذا هو الحدث الايه؟ الأصغر. هذا الحدث الايه؟ الأصغر. وهناك المذي بالذال، هناك الايه؟ المذي. هذا يأتي عند التفكير في الأمور الجنسية أو عندما يقبل الرجل زوجته ينزل المذي، هذا نجس أيضا. وهناك المدي. المدي هذا يخرج بعد البول، سائل أبيض رقيق، ويخرج عندما نحمل أشياء ثقيلة، هذا أيضا نجس. وهناك المني، وهذا يوجب الايه؟ يوجب ايه؟ الغسل. يوجب ايه؟ فهناك حدث أصغر وهو البول والغائط، هذا يوجب الايه؟ الوضوء، هذا يوجب ايه؟ وهناك حدث أوسط وهو الجنابة، خلاص، نزول المني. وهناك حدث أكبر وهو الحيض والنفاس، يبقى حدث ايه؟ أصغر وهو وحدث ايش؟ وهو ايه؟ جنابة. وحدث ايش؟ أكبر وهو الايه؟ أفاده الخطيب الشربيني في كتاب الإقناع.
من فقه الشافعية فتأملوه جيدا. تفضل يا أستاذ الترجمة. Darah nifas. Darah nifas ini adalah darah yang keluar setelah kosongnya rahim, setelah hamil. Jadi kalau orang hamil itu terus keluar darah, itu adalah darah nifas. Dan di sini disebut darah nifas karena darah ini keluar setelah keluarnya nafas atau jiwa, setelah keluarnya bayi dan lain sebagainya. Nah, keluarnya darah nifas ini adalah dalam kurun waktu 15 hari setelah melahirkan. Jadi jika setelah 15 hari baru keluar darah, maka 15 hari ke atas, 15, 16, 17 dan seterusnya, maka itu bukan darah nifas tetapi darah haid. Lalu untuk hukum keguguran atau tadi disebutkan saktu, saktu, suk dan sik, semua tiga-tiganya benar bahasanya. Yang itu artinya adalah keguguran, di mana di dalam itu masih janin atau masih belum menjadi bayi yang seutuhnya, atau keguguran itu tadi hukumnya tetap nifas karena kembali ke penjelasan yang pertama, setelah keluarnya nafas dari rahim itu tadi, arti dari darah nifas. Lalu darah nifas ini sendiri paling cepat atau keluarnya itu adalah lahdoh atau setetes doang, itu adalah disebut dengan darah nifas. Jadi yang keluar darah setelah melahirkan walaupun hanya setetes itu adalah darah nifas. Sementara kebanyakan wanita nifas itu dalam kurun waktu 40 hari dan paling banyak adalah 60 hari. Nah, sementara dalilnya apa? Dalil keluar 40 hari itu tadi adalah dalil dari hadis, yaitu diriwayatkan oleh Ummi Salamah, istri Rasulullah sendiri, yang dimana di zaman Rasulullah dulu orang nifas itu ya waktunya adalah 40 hari. Sementara dalil Syafi'iyah bahwasanya paling banyak waktu nifas adalah 60 hari adalah hasil istiqra' dari Imam Syafi'i atau hasil riset penelitian. Oke. Terus yang selanjutnya pembahasan tentang istihadhah. Jika darah haid itu adalah darah tabi'i atau darah normal yang keluar dalam kondisi sehat, semua orang merasakannya. Istihadhah ini kebalikannya, dia adalah darah yang keluar karena sebab sakit, yaitu adalah darah yang keluar dari rahim yang paling bawah atau yang paling luar di hari selain hari haid dan nifas. Jadi semua darah yang itu bukan haid dan nifas maka dia adalah istihadhah. Istihadhah ini sendiri kita tetap diwajibkan untuk puasa dan sholat. Sementara bagaimana kita sholat padahal semua darah yang keluar dari seorang wanita itu adalah najis, baik itu haid, nifas ataupun istihadhah itu sendiri. Nah, maka ketika setiap sholat kita harus membersihkan, setiap sholat fardu kita harus membersihkan darahnya dan wajib berwudu. Dan wudu tersebut hanya digunakan untuk satu sholat fardu, tetapi terserah masya'a min nawafil, sebanyak-banyaknya sholat sunnah nggak apa-apa. Jadi setiap datang sholat fardu lagi maka harus wudu lagi. Sholat tarawih. Ya contohnya sholat tarawih, kalau seandainya kita istihadhah, sholat isya lalu langsung sholat tarawih nggak apa-apa. Sholat tarawih mau 8, 20 berapa rakaat boleh, tapi setelah datang waktu subuh kita harus wudu lagi karena subuh ini sholat fardu. Dan untuk istihadhah ini sendiri juga seperti halnya haid, kita menggunakan softtek gitu kan. Istihadhah pun kita juga kalau zaman dulu itu kita disebutnya kan pakai kain, ditutup pakai kain agar menghalangi darah ini sebisa mungkin tidak keluar gitu. Nah, dalil untuk istihadhah sendiri itu di dalam hadis yang tadi sudah disebutkan An Fatimah binti Abi Hubeish, yang beliau ini keluar darah terus-menerus, yang dijelaskan oleh Rasulullah bahwasanya yang berwarna hitam, yang ma'ruf bahwasanya itu haid, itu adalah haid, maka jangan sholat. Tetapi darah haid ini sendiri tidak hanya hitam, tetapi ada 5 macam, yaitu hitam, merah, orange, kuning, dan keruh. Ya, nanti ada di pembahasan selanjutnya.
لألوان الدم صح كده؟ أنا أفهم. Maka jika keluar darah haid yang sudah kita ketahui, ya seyogianya seorang wanita pasti tahu itu darah haid, maka kita tidak boleh untuk sholat. Dan jika keluar darah yang lain dan di waktu yang pasti bukan waktu haid, maka itu adalah istihadah dan kita harus tetap sholat dan puasa. Lalu pembahasan selanjutnya tentang rutubah atau lendir. Kalau di sini ini yang dimaksud adalah keputihan. Di sini beliau langsung menjelaskan hukum asohnya. Jadi di sini ada ikhtilaf, tetapi asohnya yang paling benarnya itu adalah hukum dari rutubah ini adalah suci. Selain lendir ini juga angin yang keluar dari farj seorang wanita itu juga hukumnya suci. Hal lain yang keluar dari farj perempuan seperti baul sama ghaid itu najis. Nah, dan itu adalah dari hadas asgor. Jadi kita mensucikannya hanya dengan berwudu. Sementara ada hadas ausot yang itu adalah keluar mani atau junub, itu ya dengan mandi besar ya. Terus ada juga jenis-jenis di sini yang disebutkan madi. Madi itu ada macam-macamnya, yang penyebabnya salah satunya karena mungkin bersyahwat, yang kedua itu karena keluar setelah atau setelah buang air kecil, lalu yang ketiga seumpamanya angkat-angkat barang berat gitu terus keluar lendir seperti itu kan, teman-teman biasanya mungkin ada yang merasakan. Itu tadi adalah lendir yang keluar dari farj wanita.